ساٿيو جيئي سنڌ اڄ پاڻ مختصر ڳالهه ٻولهه ڪنداسين پنهنجو محاذ آهي سجاڳ ٻار تحريڪ ان سجاڳ ٻار تحريڪ جي اهميت ۽ ضرورت تي پاڻ گفتگو ڪنداسين. پنهنجا سنڌي قوم جي مختلف طبقن ۾ ڪم ڪرڻ جي لاء مختلف محاذ آهن. مزورن ۾ ڪم ڪرڻ جي لاء پنهنجي سنڌي مزدور تحريڪ آهي. هارين ۾ ڪم ڪرڻ جي لاء پنهنجي سنڌي هاري تحريڪ آهي. شاگردن ۾ ڪم ڪرڻ لاء پنهنجي سنڌي شاگرد تحريڪ آهي. نوجوانن ۾ ڪم ڪرڻ لاء پنهنجي سنڌي نوجوان تحريڪ آهي. عورتن ۾ ڪم ڪرڻ لاء سنڌياڻي تحريڪ آهي. ائين پنهنجي وڪيلن جي تنظيم آهي. ڊاڪٽرن جو فورم آهي. مختلف فورم عوامي علمي ادبي فورم آهي. ائين پنهنجي ننڍڙن ٻارن ۾ ڪم ڪرڻ لاء سجاڳ ٻار تحريڪ آهي. پر ان سجاڳ ٻار تحريڪ جي ڪم جي اهميت ۽ ضرورت کي پاڻ سمجهيو ئي ناهي. جيئن حڪمت ۾ حڪيمن ويٺي چيو ته هي جيڪا اسپنگر جي تئي آهي اها ڏاڍي زبردست آهي. اها جيڪو ذهني دٻاء ٿئي ٿو تنهن دٻاء کي به گهٽائي ٿي. گڏوگڏ بلڊ پريشر تنهن کي نارمل رکي ٿي. جسم جي اندر جيڪو ڪيلسٽرول جمع ٿي وڃي ٿو اسان کي دل جون بيماريون ڏئي ٿو تنهن کي هي نارمل حد تائين آڻي ٿي. پر جڏهن اڄ جي سائنسدانن ٻڌايو ته ان مان هي هي فائدو آهي تڏهن اها حڪيمن جي ڳالهه اڄ هلي ٿي نه ته ماڻهن استعمال نه ٿي ڪيو هاڻ سڄي دنيا اسپنگري تئي کي استعمال ڪري ٿي. بصر آهي پاڻ ويٺا کائونس. حڪيمن خبرون چارون ڪيون پئي. اڄ سائنس چوي ٿي ته ٿوم جي ڪلي مان جيڪو فائدو ٿئي ٿو، هڪ ڪلو ٿوم جيڪا ماڻهو کي شگر کان بچائي ٿي، دل کان بچائي ٿي، بلڊ پريشر کان اڳ ۾ ان جو احتياطي علاج آهي ٿوم. ان هڪ ڪلو ٿوم ماڻهو کائي نٿو سگهي ان ڪري جو ان جو تاثير گرم آهي، تيزابيت ڪري ٿي، پر ان جڳهه تي هڪ ڪلي جي جڳهه تي اڍائي ڪلو. هڪ ڇٽانگ جي جڳهه تي اڍائي ڇٽانگ جيڪڏهن بصر استعمال ڪبو ته بصر ساڳيو فائدو ڏيندو. هاڻ بصر کائڻ ۾ ته تڪليف آهي ڪانه. هاڻ بصر جي سڄي دنيا ۾ وڏي مارڪيٽ آهي. تيئن ايس پي ٽي جي ڪم جي پاڻ اهميت سمجهي آهي پر اها اهميت نه سمجهي آهي جيتري ان جي اهميت آهي. جيڪڏهن فرض ڪريو ڪو ڳوٺ آهي ننڍڙو ان ڳوٺ جي اندر اسان ڪاليج ٺاهي ڇڏيون پرائمري اسڪول هجي ئي ڪونه. يونيورسٽي ٺاهي ڇڏيو، پرائمري اسڪول هجي ئي ڪونه ته نتيجو اهو ٿيندو ته اسان جا ٻار ته ڪونه پڙهندا، ان ڪاليج ۾ ته ڌاريان اچي پڙهندا. ان ڪري جو اسان جي ٻارن کي پڙهڻ جي لاء جيڪو ويجهو اسڪول ننڍن ٻارن کي کپي اهو ته پنهنجي ڳوٺ جي اندر پرائمري اسڪول هجي تنهن ۾ اسين پڙهايونس. مڊل ڪلاس کپي، هاء تائين تعليم هجي، ان کان پوء اهو ڪاليج ۾ پڙهي يا يونيورسٽي ۾ پڙهي. اسپتال جون سهولتون هونديون، ان اسپتال مان اسين مريض ٿي علاج ڪرائي سگهون ٿا. پر ڪڏهن به جي اسان وٽ پرائمري اسڪول نه آهي ته اسان جو اڄ جي دور ۾ ان ۾ ڊاڪٽر ته ٺهيو پر ڊسپينسر به نوڪريء وارو نٿو لڳي سگهي. ڪيڏا به احتجاج ڪنداسين هن سڄي دنيا ۾ جيڪي قومن جا حق آهن، تن حقن بابت ڪيڏو به احتجاج ڪريو، پر توهين چئو ته اسان جي اڻ پڙهيل آڱوٺي ڇاپن کي ماستري ڏيو، سڄي دنيا چوندي ته بابا ائين ٿي نٿو سگهي. هي هن ڳوٺ جي ڪوٽا آهي. ڪنهن ڊاڪٽري پڙهي نه هجي، چئي ته تب به اسين احتجاج ٿا ڪريون، هن کي توهان ڊاڪٽر ڪريو. جواب آهي ته ڳوٺاڻي ئي چوندا، جنهن ڊاڪٽري پڙهي ڪانهي، تنهن کي خبر ڪانهي، تنهن کي ڊاڪٽر ڪيئن ڪبو؟ ۽ اهو جي اسان جو علاج ڪندو اهو ته ماري وجهندو. تنهنڪري پهرين اهو علم، پهرين اهو فن، اهو بنيادي فن. جيئن پاڻ ديوار ٺاهيون ٿا، تنهن جا ٻاهريان ڪم ڪيڏا به مضبوط ڪريون، تنهن جي تر جو ۽ بنياد جو ڪم جيڪڏهن اسان جو مضبوط ڪيل ناهي ته اها بلڊنگ ڪري پوندي. اسان جيڪي سچائي جا پتلا آهيون، جيڪي نيت جي سچائي سان ڪم ڪريون ٿا، پر پنهنجي پاڻ سان مقابلو ڪيئن ڪجي، اسان وٽ فن آهي ڪونه، ان ڪري جو اسان ٻالڪپڻ ۾ اهو سکيو ڪونهي. شعر پنجاهه سئو اسان کي ياد هجن، اهي اسان کي ياد آهن ڪونه، ان ڪري جو ٻالڪپڻ ۾ اسان ڪم نه ڪيوسين. تقرير ۾ اسان زبردست ڪي مقرر هجون، سي آهيون ڪونه، ليڪچر ڪيئن ڏجن، سو آهي ڪونه، ايماندار آهيون، سچا آهيون، وفادار آهيون، ڪورٽن ۾ ڪيئن ڳالهائجي، اچي نٿو. ٽيليويزن تي ويهي ٽربل ٽاڪس ڪيئن وڃي ڪجي، اچي نٿو. سبب، سبب اهو ته ٻالڪپڻ ۾ اسان سکي ئي نه آهيون. ايماندار آهيون، سچا آهيون، فن نٿو اچي. تيئن ڪي ڪي فن، جيئن جمناسٽڪ جو فن آهي، مارشل آرٽ جو فن آهي، ناچ آهي، ڳائڻ آهي، اهي ٻالڪپڻ ۾ سکبا آهن. ماڻهو وڏو ٿي ويندو، پوء جيڪڏهن ان تي محنت به ڪبي ته به ڪو ڪڻن ۾ نڪري پوندو آهي. پر ٿاڪ جي انداز ۾ گهڻا ماڻهو ٻڌي جي انداز ۾ سو تڏهن جڏهن هيٺان کان تربيت ٿيندي. ننڍڙا ٻار توهين وڃو ڳائڻ واري اسڪول ۾ وڃي ڇڏيو 500 اهي وڏا ڳائڻا کڻي ڪونه ٿيندا پر 500 ئي جي اتي ٻه سال پڙهيا ۽ سکيا ته راڳ جا ڄاڻو ته ٿي ويندا انهن کي خبر پوندي ته سر ڇا آهي. تيئن جيڪو ايس پي ٽي جو ڪم آهي اهو بنيادي ڪم آهي. پاڻ چوندا آهيون ابا ڇا آهي هن هي ڪم غلط ڪري وڌو چون بابا هن کي ته مائٽن طرفان چوري جي ستي پيل آهي. ڀئي ڀلو ماڻهو ڪا ڳالهه ئي ڪونهي سچ ٻڌائي ته ڪو مسئلو ئي ڪونه هو هي ڪوڙ ڇو ڳالهائي چون ڪوڙ جي ستي پيل آهي. وري ڪن ماڻهن کي پراين معاملن ۾ ٽنگ اڙائي حق ۽ سچ ڳالهائي پنهنجي پاڻ تي ڪيس ڪرائڻ جي به ستي پيل هوندي آهي. ابا ڇو؟ چي ابا هن جو پيء به ائين هو، هن جو ڏاڏو به هو، هي سرڪش ماڻهو آهن، آهن اهڙي قسم جا، هي پرائي ڦڏ ۾ وڃي پوندا، اهو ڪونه سوچيندا ته ڪهڙو نقصان ۽ ڪهڙو فائدو، هنن کان ٻئي جو ظلم برداشت نٿو ٿئي، هنن کي ستي پيل آهي. تيئن جيڪڏهن اسين نئون قومي نسل تيار ڪرڻ چاهيون ٿا، هڪڙي نئين قوم تيار ڪرڻ چاهيون ٿا، ان ۾ ڀلي مزدور تحريڪ ۾ ڪم ڪريون، ڀلي سنڌي هاري تحريڪ ۾ ڪم ڪريون، پر بنيادي سجاڳ ٻار تحريڪ جو ڪم نه ڪنداسين، پنهنجا ننڍڙا ٻار تن جي اندر پاڻ شاهه لطيف جي عظيم شعرن جون ستيون نه وجهنداسين، اعليٰ انقلابي فن تنهن جون ستيون نه وجهنداسين، تنهن جي عادت نه ڪنداسين، ته پوء اهي وڏا ٿي جيڪڏهن سچا به هوندا، انهن جي اندر اها ڪاريگري نه هوندي، اهو فن نه هوندو ته مقابلو ڪيئن ڪجي، پنهنجا فيصلا ڪيئن کٽجن، فيصلن ۾ ويهجي ته ڌر ٿي ڪيئن ڳالهائجي، فيصلن ۾ ويهجي ته امين ٿي فيصلو ۽ چڱو ٿي فيصلو ڪيئن پنهنجو کٽي وٺجي. اهي ڪاريگريون جي ننڍي هوندي کان نه سکبيون ته وڏي هوندي نٿيون سکي سگهجن. تنهنڪري پاڻ کي اهو ڪم ڪرڻو آهي ۽ گڏوگڏ مختلف ڌنڌا آهن. انهن ۾ اسان کي پئسا ملن ٿا. مثلاً جيڪڏهن اسان چمڙي جو يا کلن جو ڪاروبار ڪريون ٿا، پئسا اتان ئي به اسان کي ملندا. پر اهو جتي کلن جو ڪاروبار هوندو، اتي مکين جا لامارا هوندا. اتي لنگهبو ته اتي بدبوء هوندي. تنهنڪري جيڪي ماڻهو اسان کي بعد ۾ ملن ٿا هن سماج مان، اهي ماڻهو ڀلي ڪم جا به هجن، ڀلي اسان جي ڪم به اچن پر ان مان ڪم اسين ڪهڙو وٺي سگهون ٿا؟ چوپائي مال جون کلن جو جيئن ويهي ڪاروبار ڪريون نه اسان کي ڪئين روڳ لڳي وڃن ٿا هن سماج جا ۽ جيڪڏهن ڪو ماڻهو ڪجهه طبقو بچي ٿو وڏي عمر ۾ به هوندي اهو ٻهراڙي جو ڪلاس آهي جيڪي هاري ۽ زراعت سان تعلق رکندڙ ماڻهو آهن اهو توهان کي ڪو 25 سالن جو 30 سالن جو 40 سالن جو 50 سالن جو اهڙو ماڻهو بزرگ ملي ويندو هليو جنهن جي اندر ڪڻا هوندا، جنهن جي اندر ڪردار هوندو، پر جيڪو شهر آهي، ان شهرن جي اندر جڏهن ماڻهو 40 50 سالن جو ٿئي ٿو، اهو قومي ڪم جو آهي ئي ڪونهي. اهو ڪنهن ڪم جو ناهي. ان ڪري جو ان کي ٻيا روڳ لڳي وڃن ٿا. پر جڏهن ايس پي ٽيء جو ڪم ڪريون ٿا ته سجاڳ ٻار تحريڪ جو ڪم ائين آهي جيئن پئسا به ڪمائڻا، پر اسان 40 ايڪڙ زمين ۾ گلاب پوکي ڇڏيوسين. اسان 40 ايڪڙ زمين ۾ موتيو پوکي ڇڏيوسين. هاڻ موتيي جي فصل مان اسان فائدو به وٺون پيا، پر ان موتيي کي جيڏي مهل هوا لڳي ٿي، تنهن جي مهڪ هيئن محلن تائين وڃي ٿي. تيئن سجاڳ ٻار تحريڪ جو ڪم ڪريون ٿا، اهو اسان کي مالي فائدو اسان جي طبقي کي به ڏئي ٿو، پر اسان جي جيڪا مهڪ وڃي ٿي، اهي طبقا جيڪي اسان جا هونء اتحادي ناهن، جيئن مڊل ڪلاس آهي. ايس پي ٽي جو ڪم جڏهن اسين ڪريون ٿا ڪي ٻار مڊل ڪلاس جا اسان وٽ ٽرين ٿين ٿا ۽ تيار ٿين ٿا پوء هيئن به ٿئي ٿو جي شيخ ڊي I جي سان پليجي صاحب جي ملاقات ٿي پليجي صاحب چيو توهان جي ڏاڍي هاڪ ٻڌي ٿون توهان سانگهڙ ۾ به آپريشن ڪيو ۽ اتي توهان ڏوهن کي ختم ڪيو آهي ته پليجي صاحب کي چئي ته مون کي توهان جي ستي پيل آهي ته پليجي صاحب ماٺ ٿي ويو چئي ته سائين آئون قمبر جو آهيان آئون ايس بي ٽي ۾ رهيو آهيان. آئون سجاڳ ٻار تحريڪ ۾ هوس، اتي جي مون کي ستي پيل آهي. پوء اسان شيخ وياسين ڪراچيء لڳي. اسان جي فيملي اوڏانهن وئي. هي جيڪو اڄ آئون ڏوهن کي برداشت نه ٿو ڪريان ۽ جتي وڃان ٿو اتي انصاف ڪريان ٿو، اها توهان جي ۽ توهان جي فڪر جي سجاڳ ٻار تحريڪ جي صورت ۾ پيل مون کي ڦڪي آ ۽ ستي آ، تنهن جي ڪري ان سنڀاڻ جي ڪري اڄ آئون بيٺو آهيان. تنهنڪري جيڪڏهن انهن طبقن مان اسين پنهنجا اتحاد پنهنجي موتين جي خوشبن ۽ گلابن جي خوشبن جي وسيلي وٺڻ چاهيون ٿا ته اسان کي ايس پي ٽيء جو ڪم ڪرڻو پوندو. هي پاڻ اڄ سکيوسين ته هن آساني سان تقريرون ڪري سگهجن ٿيون. اهي پنهنجا ننڍا ٻار تقريرون ڪن، اهي ڏهه ڏهه سال تقريرون ڪن ۽ اڳي پاڻ فن سيکارياسين ٿي. پر فن سان گڏ جيڪڏهن ان جي اندر سچائي ۽ وفا جا ڪردار به هوندا ته پوء اهو ته ماڻهو ٻيو هوندو. جيڪڏهن کير رکي ڇڏينداسين، کير کي 24 ڪلاڪ رکندا، ڌپ ڪري ويندو هليو، جيڪڏهن ان جي اندر پاڻ سنڀاڻ نه ٿا وجهون ۽ سنڀاڻ وجهنداسين ته دهي ٿيندو ۽ دهيء کي ولوڙينداسين ته مکڻ نڪرندو. مکڻ کي ولوڙي تيار ڪري ان مان گيهه پچائي ڪڍي اهو جيڪڏهن اسان رکنداسين ته اهو بيڪرين ۾ به هوندو، ٻين جڳهين تي به هوندو. اسان جي شيء 24 ڪلاڪن ۾ نه، اسان جي شيء هڪ سال تائين به خراب نه ٿيندي، جيڪڏهن اسان پنهنجي ٻارن جي اندر اهي ستيون انهن کي پيارينداسين، اهي سنڀاڻ پيارينداسين، هڪڙي نئون نسل تيار ڪنداسين. تنهنڪري اچو ته ايس پي ٽيء جي ان بنيادي ڪم کي سمجهون. هڪڙو نئون نسل جيڪڏهن تيار ڪرڻو آهي ته اسين هتي ڳوليون ٿا، اليڪشن ۾ بيٺاسين، تقريرون ڪيونسين، ماڻهن جي لاء وڙهياسين، وياسين، ڪورٽن ۾ وڪيل ڪري ڏناسين، پوليسن مان ڇڏرايوسين، جيڏي مهل اليڪشن ۾ بيٺاسين، ماڻهو ڊوڙي ويا، وڃي ووٽ ڪيون پيپلز پارٽيء کي، وڃي ووٽ ڪيون وڏيرن کي. جواب آهي ته چريا ته اسين آهيون. جو اسين سنڌ جي اندر پان جي پني جو فصل ويٺا ڳوليون، هي جو پاڻ پان کائون ٿا، تنهن جو اسين فصل ويٺا ڳوليون عام فضا ۾، جواب آهي ته پان عام فضا ۾ نه ٿيندو آهي، جيڪڏهن سنڌ اندر پان پوکڻو آهي ته اسان کي زمين جي مٿان ڪاٺيون ۽ باس لڳائي پٿرون ڏئي ان کي ڇانء جو ماحول ڏيڻو آهي، ان جي اندر جيڏي مهل اسين پان پوکينداسين ته بلڪل زبردست پان ٿيندو، ان جي مارڪيٽ به ٿيندي، اسان کي اهو نسل ملندو، جيڪي پاڻ ستيون پيتيون آهن، اهو وڏي ٿاڪ ۾ ملندو، بي پناهه ملندو، هر ڳوٺ ۾ ملندو، هر شهر ۾ ملندو، ان لاء جيڪڏهن اسين سوچيون ته وڃون، وڃي ڳوليون، ڪٿان جڙي ٻوٽيء وانگر اسان کي پان ملي پوي، ڪونه ملندو. تنهنڪري اچو ته پنهنجو پن پاڻ پوکيون، پان جا پن، تنهن لاء ڇانو پاڻ ڪريون، پنهنجي ٻارڙن کي تيار پاڻ ڪريون، سجاڳ ٻار تحريڪ جي وسيلي هڪڙي نئين قوم تيار ڪريون. اڄ پليو صاحب عمر رسيده آهي. شينهن جي عمر سئو سال. آخر وڃبو هليو. اچو ته چار پنج سالن جي اندر هڪڙو بهترين ايس پي ٽيء جا ههڙا ڪلاس هلائي، هڪڙو نئون نسل تيار ڪري، هڪڙو ايس پي ٽي ۽ شاندار ايس پي ٽيء جو پليء صاحب کي خوبصورت گلدستو پيش ڪريون ۽ چئون ته توهان جيڪو اسان کي سيکاريو هو، توهان جي هوندي اسان ههڙي شاندار ايس پي ٽي تيار ڪري آيا آهيون. سلو ضرور ڪچو آهي، جيئن ڪيلي جو باغ ٿيندو آهي. اسان جو ڏونگر تي نظر هوندي آهي، پاسي مان ٻيو ٻچو نڪرندو آهي، ٻچي جي جي آبياري نه ڪبي، ان جو تحفظ نه ڪبو، ڏونگر وارو ته ٿڙ ٿي ويندو، هڪڙي ڏونگر کان پوء نئون ٻچو، وري پوء اهو تيار ٿئي، اهو ٻئي ٻچي کي تيار ڪري، ان نموني ايس پي ٽي جو ڪم ڪري پاڻ پليء صاحب کي ڏيکاريون، جيڪو خوبصورت گلدستو به هجي، مهڪندڙ به هجي ۽ پوء پاڻ هن شاعر جي هن شعر وانگر پنهنجي روح سان چئي سگهنداسين ته اسان جي سفر ۾ مئاسين، اسان جي سفر ۾. مئاسين سفر ۾ او ساٿي ته ماڻيندا منزل پنهنجا ڍول ڍاٽي پنهنجو ايندڙ نسل اها منزل ماڻيندو ۽ ٻيون قومون چونديون ته جمهوري حالتن ۾ جڏهن آزاديون هجن جڏهن ماڻهو ڊوڙي ٻيلن ۾ نه لڪندا هجن جڏهن بغاوتون نه هجن ان دور ۾ ته قوم اٿئي ئي ڪانه ٿي، ان ڪري جو قوم کي جا ذاتي مفاد ۽ قومي مفاد گڏيل ناهن هوندا، جڏهن مارشلائي دور ٿين ٿا، جڏهن بغاوتون ٿين ٿيون، جڏهن ڌاريون فوجون اچن ٿيون، تڏهن ته ڪير پنهنجي گهر ۾ رهي سگهي ئي نٿو، جي عزت سان ڪير رهڻ چاهي ٿو ته ان کي کڻي ويندا، تنهن جي گهر واري کي کڻي ويندا، ڀيڻ کي کڻي ويندا، چوٽن سان گهيليندا، ان جو ڀاء پاڻ سان گڏ نه هوندو، ڪامريڊن سان ته به فوج گولي هڻي ماري ڇڏينديس، پوء ته ماڻهو پاڻ کي بي پناهه ملن ٿا سڄي قوم مان. پر جڏهن ماڻهو آزاديء سان رهڻ چاهي ته رهي سگهي، وڏيرن کي ويٺا ووٽ ڏين، پنهنجو ساٿ نه ڏين، ان ۾ قومون اٿن ئي نٿيون، ان ۾ قومون ميدان ئي نٿيون ڪن، ان لاء پنهنجو نئون نظريو هوندو ته ان دور ۾ جيڪڏهن ايس پي ٽيء جا ڪم ڪن ۽ سجاڳ ٻار تحريڪ جا ڪم ڪجن ۽ پنهنجو نئون نسل تيار ڪجي ته جيڪا سنڌ جي هلندڙ هينئر سياسي فضا آهي تنهن ۾ به نئون نسل تيار ڪري سگهجي ٿو ۽ پوء پاڻ کان قومون سکنديون، جيئن اڄ پاڻ روس کان ۽ ويٽنام سان سکون ٿا، انگولا کان سکون ٿا، تيئن دنيا سکندي ته سنڌ جيئن سجاڳ ٻر تحريڪ جي وسيلي ڪم ڪيو آهي، اچو ته پاڻ اهو ئي ڪريون. جيئي سنڌ.